أزول. كانت نوغال غير تمليليت قيض باش الجمعة غير la JSK كود تربعت بوقبو l'Olympique بوقبو تربح la JSK سيني شويين غير يون زاد نسل وسغماي la JSK عبد الحق بن شيخ هذا شو يدينا غف تمليليت كيني تمزوروت يناد باللي تمليليت صعبن يناد نهكاياس يناد ذا شو كان يناد يضرايا غيد إيمي يدي بوبو عليا أكني فذا كان الماتش la deuxième minute la première minute كانت دينا نتا يناد يني كويس يبدل كويس تموغلي يناد نكيني اللي غاسن في شموت لعبوت العقل المهم من الميلا قد ناوي البيت ناوي البيت هنا يكوينا الماتش يا اما كان يقوم كويس يبدل كويس سموغلي غير تمليليت من mais quand même ديوت تمليليت العالي c'est un match honnête سيدينا وذي يناد زين دي تسدون أرايلهون كثر بياكيني أسيد نسل ذا شو يدينا عبد الحق بن شيخة يدي هضران زات تغمسة إمي فوك تمليليت غير la JSK أو l'Olympique بوقبو نبويت كان l'essentiel بواين يدينا هضر دافاين نظن مشيت مع مال زي ميورار يند حسباتنا مراوي نوثني حسبنت يعني هاكني donc يبويد فطاس الحوايج نظن يشكرد تربعت بقبو يند سكيني تربع سكيني ات خدم الرئيس ذي تيلغوغان يبدا يسيي تبدا donc voilà اسيد نسل يبان شيخا تنمير تنوي. C'était un match très difficile, on le savait. Hein. Nous nous sommes préparés en conséquence. C'est un gros morceau. راك تعرفوا حنا الديربي راه يولي الانسان فيه 10 عباد. C'était le premier match et on voulait pas نخيبوا هاد le grand public اللي جا اليوم. Chapeau, chapeau. Nous avons tout fait باش نكونوا. Il y a eu des temps faibles, il y a eu des temps forts. Nous avons marqué très tôt le but فسدنا اللعب ديالنا. Après le but ولينا نجيرو في le score à 1 minute de jeu, مازال 89 minutes. وانا je voulais pas ça, moi je voulais jouer, jouer. قلت même ما نماركوش, قلت الاولاد restez concentrés, faites, on fait de la possession, غارديو ballon تاعنا ما نتقلقوش. الوقت اللي نماركيو نماركيو. جا ال but في la première minute, bon ماشي c'est pas malheur pour nous. على كل حال اللعب ديالنا بدلناه, ولينا نجريو في le but, ولينا قاعدين اللور, ولينا حتى خدينا بينالتي ومن بعد خرجنا. Heureusement, la deuxième mi-temps درنا des changements اللي عطاو الوسمو ديالهم. Je remercie mes enfants pour le bon match اللي داروه, un match honnête. على كل حال le meilleur est à venir. C'est notre premier match, première fois ندخلوا officiellement لل terrain ديالنا, طحنا un derby. Voilà, هذا هو.